وبركاته. يا راد درسي خينيا بكما 40 ولتدجانيرا حديثا شنفا الرجرة. حديث شنفا خنا خيستي والنينتي دبنو البدعة المحدثة في الدين مردودة. بدعان ويا خيس في دمتو تاتي دينا خيستي دين فمتو لهن كيبلمتو وانت رسول ربي هندلين صلى الله عليه وسلم دي فما لجتشو ولله ليجعلا. عن أم المؤمنين أم عبد الله عائشة رضي الله عنها قالت حالا مؤمن توتا رانو أدي فمي أم عبد الله عائشة رضي الله عنها. هذا مؤمن توتا أم عبد الله تجلمت عائشة مكانسي عائشة على رب سرها زالت. أم المؤمنين والنجانيف برتوتا رسول ربي مرانو. هذا مؤمن توتا جانين أكما هذا فولو هندن ديني دبرتوتا رسول ربي اللي هذا ورى رسول ربي هنديسانيتو فولو هندن دانجيتو لعكا هذا أنا مافتاني. أم عبد الله هذا عبد الله والنجانيف مو عائشة توني وقا سقلت فول الرسول عليه الصلاة والسلام وقا جهتني كهلتني وقا سقلت فولا وقا كل سديت الرامريتان رسول عليه الصلاة والسلام. هذا عبد الله والنجانيف مو عائشة وياتك كان جتين رسولا صلى الله عليه وسلم رجون خيمرت نويو هذا يبلو جاني يا من يكون يا قبني أنا اللي من أخباس جتيني ينان هذا عبد الله جانين تكريما لها وتشريفا كبجاي سيديف. عبد الله ينكني خن أبوليتي عائشة تجان رضي الله عنه وأرضاه. قالت جت عائشة رب سرها جالته قال رسول الله صلى الله عليه وسلم رسول ربي جدًا جدتي عائشة رضي الله عنها وأرضاه من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. من أحدث نمني في أمرنا يجون أي في شريعتنا شريعك إن خيست نمني وافدي يوخين نمني إيقل جمري أمري خين كيسا يجون دينا خين كيسا نمني وجمري وإيقل وبؤورسي شريعك إن كيستي هذا شريعك إن كان كيستي شريعة إسلام خنا كيستي دين إسلام خنا كيستي ما ليس منه وان شريع الراهن تاني وان دران هنجري وان زمن رسول ربي زمن الصحابة زمن تابعا زمن صلفا سننجري عرؤما كان إيقالي كأتشكي سنجري فهو رد يجون فهو مردود. إني رد فماذا إني الراهن كيبلمو حنق فدل وان فدل تهو الراهن كيبلمو الرمد فما جيجو. حديث كان كيسا واني نتفر أنه شريعة إسلام خيستي وقين دين إسلام خان خيستي وان حاريا خان دران هنجري كان زمن رسول ربي هنجري في دون بدعا جرم بدعان مو وان دلقا في وان في ديوته خان مرة هنك إبالا من مرة ديف فمججورة أكفكينيا في مولداتي مولد خنا رسول عليه الصلاة والسلام ناقود هنجن صحابان اللي هنقونف وري مولد قدو وري سفيوتا لالوتا رسول ربي خبن جاني تنين مولد قدن يوكي هنك على يوكي مون نياتا قدني سقنتا قدا قدني أفيري قدني أجرتي والأفيران خن زمن رسول ربي كان سلا أسو خبجا لنوت رسول ربي جال رسول ربي أسو كتوته صحابة يقول خن أك صحابات رسول ربي جالته هنجروا هنجرات الليج إساني ألك جالته هنجروا. أبي بكر رضي الله عنه ورضاه إساني بودت تريتنين دوئي زمن رسول ربي اللي نجرى أسو أكا مولد قدون سوخته تهي أبي بكر تقوله عمر بن الخطاب تقوله عثمان بن عفان تقوله
علي بن أبي طالب والخلفاء راشدوتا سنتو يوغو داتوري قرومو هنغوني إسان مولدة تك هنغوني أكن ما ربي جالتوني نياتا لغاتي ولدتي قرانيتي أفيري قراني سقانتا قدا قراني أجرت تشفرو سو هنتاني أكاتا رسول ربي جالة نفهم ميت ننزل قرآن كيستي قل جئ يا نبي محمد إن كنتم تحبون الله فاتبعون يو خنا جالة تاتا نهرط فاجرين سنة كي يقبل راجرين جامله مولد قرآن جنة يجو خنافو مولدني في أكسمون تبرال لي خان شريعة كيسنجر مردود هنكي بلا ميجودا رواه البخاري حديث خنا بخاري نوف قباسي بخاري مسلم تو نوف قباسي وفي رواية لمسلم رواية مسلم كيستي من عمل نمن دلق عملا دلقا وينمن دلق ليس عليه دلقا سنرتي كنتاني أمرنا شريعا كينيا دينا كينيا كأجرا جره فهو رد إن دي فما دا إراهن كيبلمو يجوهن اللي إراهن كيبلمو رد فما دا كان الججار إن شاء الله حديثني جهفان عن أبي عبد الله النعمان بن بشير أبا عبد الله الرانو أدي فمي صاجرت سنين درت الحلال والحرام والمشتبهات ومنزلة القلب كان سكيستي حاصوهن حلالا في حراما حلالا إفقلا حرامني إفقلا لا حلالا في حرام جدو أمري والفكات ويتجرى خنما هدوف إفهنقل سنرى فقاتو قمنا أكسومس منزلا قلبين صدركان قلبين قبضو اللي أسخيصتي حاسواما قلبين توني هوغنتو هوغنا جسد قام قوتوتي قلبي يوتلت جسد نمرتنون تولججو حديث خنا كيستي ولله لججو عن أبي عبد الله النعمان بن بشير أبا عبد الله الرانودي فمي مكان سا نعمان بن بشير نعماني إلما بشير كته رضي الله عنه ربي سرها جالت قال جدي سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول أجهجر رسول ربي كجد أنجلا إن الحلال بين حلال لإفقلالا ظاهرا وإن الحرام بين حرام لإفقلالا ظاهرا نمندب وبينهما مشتبهات جدو حلالاتي في حراما أمري والفكات ويتو يجرى أمري نمرت والفكات ويتو يجرى حلالا في حرام حرام جتشو في اللي كان ما فنقل حرام حلال جتشو في اللي كان ما فنقل ويتو يجرى لا يعلمهن أمري نمر والفكات سن كان حلالته في حرامته نسال والفكات أدان هنبان سن هنبيكو كثير هدون من الناس إلما مراته نمني هدون هنبيكو نما مراسة بيخا نما عالم نما كتاب نما ربين دينا خنا كيستي قد فقينا نسبر سيسي قفة بيخا ملي هدون هنبيكو فمن اتقى الشبهات شبهات سن نما وان نمر والفكات سن حراما في حلالا في اللي كملو حلالا اللي تهو نساء كملو حراما تهو نساء اللي كملو خسر والفكات سن إيقاتو قبدا رافقاتو قبدا فمن اتقى الشبهات نمني شبهات سن إيقاتي استبرأ قل كلاو لدينه دين عساتي فيه وعرضه قر إساتي اللي قل كلاو يجرى ديني نساء اللي سيالا هنرأتو خناف ججا وعرضه ججو نكاسم قر إساء اللي سنبدو يو خنا إيقاتي أمري والففكا سر والففكات سن يو فرا إيقاتي جو أكا فكين في يا nyaata wayyo ka nyaatuuf bira geetu taate haraama moo halaalaan isaa kayoo kasi shakkisiisu ta'e ofirraa dhiisuu qabda jechuudha. Maaliif jennaan yoo ka ati nyaattu taate nama jabaa yoo ka taate fakkeenyaaf namni gariin haraamatti ilaala waan san aboo haraama nyaatu jedhan laalkaa diinaa kee keessatti irdii keessa gurra keessi balleessan jechuudha. Kan immoo halaalatti yaadu moo halaalattu yaada kun gurra sii keessi balleessa maqaa keessi balleessa. Kanaafuu maal godhuu qabda irraa fagaatu qabda jechuudha. Namni san irraa qulqullaa'eetiin hin jedhe diinaa ofiitiin illee
gurra isaatiin illee nagaa ba'a jechuudha. ومن وقع نمني أرقمي في الشبهات أمري نمر والففكات سنكيسة نمني أرقمي نمني وانسا نياد نمني وانسا هجة ججوانا أمري نمر والفكات سن وقع أرقمي يجرى في الحرام حرام كيسة أرقمي يجرى يجو صوتا حرام كيسة بواججا كالراعي أكنما تكسيتي أكنما هوري تكسوتي يرعى كتكسو حول الهما مقا خلوتي كتكسو يوشكو خانا ورين سني وانتي إني تكسو سني ككلاو أي يرتع جتوني دهدت فيه كلو مقتي إيقو سن كيسا كدهدت خلاو جتو أكنا جتوني فكينيا في واوي هوري تهي أكسما شاتي تهي رئين تهي واوي مقا خلوتي خايدو مقا خلوتي تهيدا مقا خلوتي أسو أيدو funyaan suutumaan itti siqeetiin horiin suni keessa seeneetiin hin eeda jechuudha. Awwala moggama dheeda ati yoo hin orgi maal ta'a keessa seeneetiin hin eeda jechuudha. Kanaafuu yoo immoo moggaa sanii naannawa sanii achi yoo kasiisisu taate hoo kaloo san keessa kaloo dhooggamaa san keessa seeneetiin si jalaa hin nyaatu jechuudha. Yoo immoo kaloo san keessa kaseenu ta'e immoo abbaa kaloo saniitiin wal dhabda jechuudha. Kanaafuu kaloo sanirraa fageessutu iyyuu si baasaa. Kanaafuu ammas waan amri sitti wal fakkaate kana yoo kadalaydu ta'e illee deemteetiniin waan haraamaa keessa buutaa. Yoo immoo irraa fagaatte hoo haraamarraa nagaa baata jechuudha. Akkanaa jechuudha inshaallah. Alaa dhagahaa wa inna likulli malikin cufa mootummaatii fi himan kaloo jira. Kaloo jira jechuun waan irraa dhoowwu wayiitu jira. Waan akka namni akka wanni takka itti kaloofne dhoowwu wayiitu jira. Namni hundi mootummaan hundi isaatu iyyuu bakka wayii tolcheetiniin jechuu bakka daawwiifaa tolcheetiniin. Yoo achi keessa seenan hoo hin dhiisu jechuu hin hidhafaa jechuu yookiin wayiin qaxxaa jechuu. Alaa dhagayaa wa inna himallahi kaloon rabbii mahaarimuhu waan rabbiin haraama godhe. Waan inni haraama godhe irraa fagaatuun yoo ati immoo itti kalooftee yoo kadaleetu taate hin hidhamta jechuudha. Kaloo mootummaa duniyaa kanaa eessatti hidhamta yoo keessa seente yoo dheechifatte sijnima duniyaa kana keessatti hidhama duniyaa kana keessatti hidhamta yookiin ima qaxxaamtee gadhiifamta. Garuu immoo kaloo rabbii keessa seentee yoo waan dalagamu ta'e dalaydee waan nyaatamu ta'e nyaattee jennaani hin hidhamta cadaabatti hidhamta jechuudha. Cadaabatti hidhamta jechuudha. Kanaafuu irraa fagaatuu qabda waan rabbiin haraama godhe irraa fagaatuu qabda jechuudha. Alaa dhagayaa wa inna fil jasadi qaama namaa kana keessatti mudghatan kutaa foonii wayiitu jira. Mudgha jechuun qixacatu min al-laxmi cinnana foonirraa taate akka waan kutaa foonii takkatti ol fudhatteetiin hin nyaatu takka gartee akka hangas geetti jechuudha. Kutaa foonii hangasiisan geetti. Idaa salahat kutaan foonii sun qaama namaa kana keessa jirti. Idaa salahat yoo katoltu taate kutaan foonii suni salahal jasadu kulluhu qaamni guutuun isaanii tola jedhe. Wa idaa fasadat yoo isiin badde fasadal jasadu kulluhu qaamni hundi isaatu ni bada jedhe yaa subhaanahu wa ta'ala. Alaa dhagahaa wahiya kutaan foonii kan tan qaama keessa jirtu yoo isiin tolte qaamni marti katolu sun yoo isiin badde qaamni marti nuu kabadu suni alqalbu qalbiidhaa dhagahaa jedhe. Qalbiin tu yoo katoltu taate qaama kee maratu iyyuu tola. Yoo qalbiin keessaa badde qaama keettu iyyuu bada jechuudha. Akkana jechuun maal jechuudha? Halaallamu kan sirriitti irratti xiyyeeffatamuu qabu qalbiidha malee jasadaa miti qaamaa miti qaama gubbaa kanaa miti jechuudha. Qaamni gubbaa hanga fedhellee yoo si daare hanga fedhellee yoo si daalachate qalbiin keessaa yoo katoltu taate wallaahi qalbima achuma keessaa ol ifta jechuu abbo. Baraa dhugama namni fakkeenyaaf ibaadaa qabu namni salaata qabu namni leeylii dhaabbatu bar gubbaa kanaan qibaatii hin barbaadu bar inuma ifaa ja'a. Inuma dhifaa bar goobana wayiiti waatu keessaa calanqisa. Bara akkana namni ibaadaa qabuuf namni ibaadaa hin qabne adda adda. Namni muslimaatii fi namni kaafiraadha garagara moo tokko jiran
mi akkanumatti yoo kalaaltan taate bara kana namni kaafiraa hanga fedhillee ta'u ima fokkata keessa daalachata abbo namni muslimaa hoo akkana waan fedhillee yoo daarillee yoo daalachatellee keessa ifa abbo bara maaliifi qalbii isaatti iyyuu nagaa qaba jechuu qalbiitu iyyuu tole jechuu yoo qalbiin tolte qaamni martinuu tole jechuun akkana jechuu akkasuma rabbiin kenna qaama guutuu qaama gubbaa kanan laalu qaamni gubbaa kuni foon qabaatee foon qabaatuu baate namni sun dheeraa tahee gabaabaa tahee fokkaataa tahee bareedaa tahee uffata bareedaa godhatee uffata moofaa godhatee uffata ciccitaa godhatee rabbiin kalaalu dalagaan isaa tole moon tolle qalbiin isaa tolte moon tolle ilaala inna allaha la yanzuru ila ajsadikum wala ila suwarikum walakin yanzuru ila qulubikum rabbiin kenna gama qaama keessanii suuraa keessanii hin laalu gama qalbii keessaniitiif dalagaa laala dalagaa keenyaa fi qalbii keenya tulfatu qabna obboleewwan keenya inshallah rawahu al-bukhari fi ومسلم بخاري مسلم حديث خننوف قباسنيتين انجراني حديث نخوني صحيحا كل دان انجرانيتين انجران ججورا حديث بكم مرتو يو بخاري مسلم وديسان ججوني حديث نسوني كل دا صحيحا ضعيفا متي ججو أكيكا جلان بارك الله فيكم إن شاء الله حياكم الله وبياكم وجزاكم الله خيرا أحسن الجزاء إن شاء الله درسي خينيا خان هرادة أسمر الدابنا نما فيس شير قوتشو اندقتنا وفي فيس أول الرهنق آخرة لقيفتو اندقتنا إرد بياتنين إرد بيات دا لقيفت دا أكا قبطانيتي أكا هبطانيتي لقيفت دا جي إن شاء الله واني سنبي مو كومنتي جلخاها يرو فرصة كان بريدو خاني سنيف ورابا ميقا ديفامو كدا جيفتانيتي الرافا يدمون دنديسان كانت يرو خانا كيسة يو خفا يدمتان تادي والله نفا يدمتاني اتقامت دنبودا يومو يرو كانت ورابا ميقا زي خان غرابراتي نلي جيفتاني الرافا يدمون فيه بيكم سهرتو بيكم سدبلتو مرقا في دنديتي اتك أبدا كانت يوخا اتم فيدا من تاتي بويا قياما اتقافتمون كيسان شكي تكا هنقب نمني مرتنو دنيا خنرتي وان يو بيخي اتدلقي لكان أحسن يو هم بيخيني قافتمون إسا شكي هنقبو maaliif hin beekin ibaadaa akkama goota maaliif hin beeku waan keessattuu waan ibaadaa kana sirritti hubatuun sirritti gadi fageenyaan hubatuun nurraa barbaachisaadha isiniin jechuun hin barbaada baarakallahu fiikum xiyaakumullahu wayaakum hanga darsii itti aanuun walitti dachaanutti nagahannaaf turaa wassalaamu alaykum ورحمة الله وبركاته.